بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فيا عباد الله الله تبارك وتعالى أرسل رسوله محمدا صلى الله عليه وسلم بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون فبلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجهد في الله حق جهاده وترك أمته على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك فصلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن العبد في هذه الدنيا مأمور باتباع الحق ونبذ الباطل وإن التمسك بالحق والثبات عليه لا بد له من الصبر لأنه يخالف هوى النفس والشيطان إذن فلا بد من أن تصبر نفسك باتباع الحق والثبات عليه ማንኛውም የሰው ልጅ በዚች ዓለም ውስጥ ሲኖር نعم ሐቅን የመከተል ግዴታ አለበት ባጢልን የመጣልና የመራቅ የማውገዝ ግዴታ አለበት ሴት ወንድ ማለት ነው ማንኛውም የሰው ልጅ التمسك بالحق حقን አጥብቆ መያዝ والثبات عليه በሐቅ ላይ መጽናት لا بد له من الصبر ትግስት አይቀሬ ነው ትግስት ያስፈልገዋል ለምን لأنه يخالف هوى النفس حق የሚባለው ነገር ከስሜት ጋር የሚጋጭና የሚፋለስ የሚቃረን ነገር ስለሆነ كذلك ከሰይጣን ጋር የሚጋጭ ስለሆነ ትግስት ካላደረክ نعم መቋቋም አትችልምና በሐቅ ላይ መጽናት አትችልምና ማለት ነው اذن لا بد من ان تصبر نفسك باتباع الحق والثبات عليه حقን በመከተል በሐቅ ላይ በመጽናት እያንዳንዱ ሰው ራሱን ማስታገስ قدت اللبت لا ينبغي لعاقل أن يغتر بكثرة من يفعل شيئا من الناس فإن الحق لا يعرف بكثرة الفاعلين وإنما يعرف بالأدلة الشرعية يسولج إنني أمر يالله سو لشود النام للتالل أقبابا يدلم بذو سوج بمي سروت سرامالتنا الحق لا يعرف بكثرة الفاعلين عند النجار يمتقبر السوج ቁጥራቸው ብዙ ስለሆነ ሐቅ በዚህ የሚለካ የሚመዘን አይደለም وانما يعرف الحق بالادله الشرعيه شرعي በሆኑ መረጃዎች ብቻ ነው ሊታወቅ የሚችለው قال الله تعالى وان تطع اكثر من في الارض يضلوك عن سبيل الله በድርገጽ ላይ ያሉትን ብዙሃኖችን በትከተላቸው ከአላህ Subhanahu Wa Ta'ala መንገድ ጥርግርግ አድርገው ያወጡሃል ያሳስቱሃል ይላል አላህ Azza wa Jalla وإن تطيع أكثر من في الأرض ምድር ላይ ያለን ሰው ብዙሃኑን ብትከተል እነሱ የሚያደርጉትን ነገር መርሐባ ብለህ ብትቀበል የሚናገሩትን ንግግር እሺ ብለህ ከተቀበልክ ከአላህ መንገድ ያሳስቱሃል ለምን ብዙሃኑ ሰው በጥመት ላይ የሚጓዝ መሆኑን አላህ Azza wa Jalla እየነገረን ነው ያለው ማለት ነው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም የተውት ነገር በህይወት ያሉ فيما يتعلق بالعبادات ከዒባዳ ጋር ተሰሰረነት ያለው ነገር ሆኖ የተውት የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም لا يجوز لاحد احداثه ولا تشريعه للناس ለማንም ሰው አይፈቀድም ያን ነገር እንዲከሰት ማድረጉና መደንገግ አይፈቀድለትም ማለት ነው ከዒባዳ ጋር ተሰሰረነት ያለው ነገር ሆኖ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ያልፈጸሙት ሆኖ ያለ ማንንም ሰው ከጊዜ በኋላ ያን ነገር ማስገኘት መደንገግ በፍጹም አይፈቀድም العبادات توقيفية لأن العبادات توقيفية لا يشرع منها إلا ما شرعه الله ورسوله صلى الله عليه وسلم ምክንያቱም ዒባዳ توقيفية ነው ያንተን አእምሮ ያንተን ግንዛቤ የሚያስተናግድ አይደለም ማለት አላህ በደነገገው መልክ ትጓዛለህ አላህን ትገዛለህ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም በአስተማሩት መልክ አላህን በተገዙበት መልክ አላህ Subhanahu Wa Ta'ala ትገዛለህ ማለት ነው اليوم بإذن الله سبحانه وتعالى
نتحدث عن بدعة وعادة قبيحة سوّج ብዙሃኑ ሰው እየተገለገለው ያለ ቢድዓና ዓዳ ቀቢሃ ጸያፍና ቀፋፊ የሆነ ልምድና ባህል ሰዎች እየተጠቀሙት ያለ እንመለከታለን በአላህ Subhanahu Wa Ta'ala ፈቃድ ማለት ነው بداية حكم التعزية وكيفيتها وهل لها وقت مخصوص ይሄ ታዚያ የሚባል ነገር የብዙ ሰው ጥያቄ ነው ብዙ ሰው የሚያነሳው ነገር ነው መታየት አለበት ዑለማዎች ምን ብለዋል በዚህ ዙሪያ ዑለማዎች የተናገሩት ነገር አለ ወይ አዎ አለ በአላህ Subhanahu Wa Ta'ala ፈቃድ ወደፊት ምናየው ይሆናል ማለት ነው መጀመሪያ التعزية አንድ ሰው ሐዘን ሲደርስበት ወገኑ ሲሞት እናት አባት ሚስት ልጅ ባል አጎት አክስት የተለያየ ሰው ሲሞት ሐዘን ሲደርስበት ያን ሰው ማለት ነው ማስተዛዘን ሁክሙ ምንድነው ሱና ነው ሸሪዓችን ያዛል ሱና ነው አጅር የሚገኝበት ነገር ነው ከይፍያው እንዴት ነው እናያለን هل لها وقت مخصوص የጊዜ ገደብ አለው እንመለከታለን اللجنة الدائمة من ይላሉ تعزية المصاب بالميت مشروعة وهذا لا إشكال فيه ሐዘን የደረሰበትን ሰው እንዲታገስ ማድረግ ማስተዛዘን መሽሩዕ ነው ሸሪዓችን ያዛል ይሄ ምንም አይነት ችግር የለውም ነገር ግን ተخصيص وقت معين لقبول العزاء وجعله 3 أيام فهذا من البدع ነገር ግን ሰዎችን ሐዘን ለመድረስ ወይም ለማስተዛዘን የጊዜ ገደብ ማድረግ ተخصيص وقت معين የተገደበ ጊዜ ማድረግ وجعله 3 أيام 3 ቀን ማድረግ فهذا من البدع በዲናችን ላይ አዲስ ከተፈጠሩ ቢድዓዎች አንዱ ነው አሁን ህዝቡ ያደረገው ያለው በሱና ካባ የሱናን ካባ ለብሰው የሱና ሰዎችን ይያሉ የሚያደርጉት ተመልከት እንደ ዑለማዎች ግንዛቤ ቢድዓ ነው ቢድዓ ضلال ነው ቢድዓ ጥመት ነው የተወገዘ ነው ቢድዓ ይሄን የሚያደርጉ ሰዎች የተወገዙ ሰዎች ናቸው أما تخصيص وقت معين لقبول العزاء وجعله 3 أيام فهذا من البدع وقد ثبت الرسول الله صلى الله عليه وسلم أنه قال من عمل عملا ليس عليه أمرنا فهو رد يا الله ملكتني عليه الصلاة والسلام من عمل عملا سران يسران يرد ما نيوم سرا كدينغا تسسر النتي يالو وده الله سبحانه وتعالى يميقرب يهونه يدين آكال يهونه أدس سرا يسرى بزاب ميسراو سرا لاي ليس عليه أمرنا ينيات إزاز يالتاكلبت يهونه سرا يسرى فهو رد مردود نو تقباينتي اللهم باطل نو بلو ملكتني عليه الصلاة والسلام تناقروا علينا يلادو كذلك الشيخ ابن باز رحمه الله تعالى فالتعزية سنة التعزية سنة سنة عبادة ይሄን ነገር ስትፈጽም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በተገበሩት ብቻ የማትገደብ ከሆነ ቢድዓ ላይ ትወድቃለህ ማለት ነው ኢባዳ ነው ማለት ነው ሰዎች ዓዳ ነው ቢሉ እንኳን ልምድ ነው እኛ እንደ ልምድ ነው የምንጠቀመው ቢሉ እንኳን ላ አይደለም هؤلاء ከደባ ቀጣፊዎች ናቸው ኢባዳ ነው ሱና ነው لما فيها من جبر المصاب ሐዘን የደረሰበትን ሰው ማጽናናት አለበትና والدعاء له لسدعاء ማድረግ አለበት بالخير ولا فرق في ذلك بين كون الميت صغيرا أو كبيرا ሟቹ ህፃን ልጅ ሊሆን ይችላል ትልቅ ሰው ሊሆን ይችላል ሴት ወንድ አባት እናት ልጅ ማንኛውም ይሁን ሐዘን የደረሰበት የሆነ ሰው የሞተው ምንም አይነት ይሁን የሞተው ታዚያ መድረስ ሱና ነው ሐዘን የደረሰበትን ወንድምህን ማጽናናት አጅር አለውና ማለት ነው يعزي المسلم أخاه بما تيسر من الألفاظ المناسبة تسمامي يهونو قالاتوچن بمتقم وندمون يصنانو أحسن الله عزاءك وجبر مصيبتك وغفر لميتك إذا كان الميت مسلما مسلم كونا إهنلال أحسن الله عزاءك وجبر مصيبتك وغفر لميتك إذا كان الميت مسلما مسلم كونا ما الله مرت يلقسلت أنتنم الله صناتم يسته إيالا الله عز وجل መጠየቅ አለበት በዚህ ወንድሙን ማጽናናት አለበት ነገር ግን ሙስሊም የሆነ ወንድሙ ሟቹ አባቱ ካፊር ከሆነ ወይም የሞተችው እናት ከሃዲያን ካፊር ከሆነች
إذا كان الميت كافرا فلا يدعى له لما دعاء يدرجم وإنما يعزى أقاربه المسلمون مسلم لهونوت لما كافر لهونو مسلم لهونوت بهوت لالوت نعم وندموتشي ጓደኞችህ أحسن الله عزاءك وجبر مصيبتك إيالك نعم تازنانو الله مالتنو شيخ ابن باز رحمه الله تعالى قالوا ليس لها وقت مخصوص ولا أيام مخصوصة يجزي قدب يلوم هذا اللي درسبتن وندمه لماصنانات يجزي قدب يلم مالو بل هي مشروعة من حين موت الميت كموتبت سكند جمرو مالت قبل الصلاة صلاة الجنازة سيسجد بفيتم لهون يشلال وبعدها صلاة الجنازة كتسجد بوهلا لهون يشلال وقبل الدفن سيكبر لهون يشلال وبعد الدفن كتكبر بوهلا لهون يشلال نعم يجز يقدب يلوم هيوتو كوتاتشبت إلى تجمرو مفتوح له مالتهم تازي على مدرس وندمهن لما استهازن مالتهم طيب حكم السفر لأجل العزاء لتازي أبلو جزء مقاس سفر مهد اندت يتهيل لم يلو علماء تطيقال من أجل الأزاء القريب يعني من أجل الأزاء لقريب أو صديق وهذا جزء الأزاء قبل الدفن جزء مقاس ጓደኛ ሞቶ ሊሆን ይችላል ቤተሰብ ሞቶ ሊሆን ይችላል ሩቅ ቦታ ከሆኑ መሄድ እንደት ነው ለሚለው አሁንም الشيخ ابن باز رحمه الله تعالى اجاب لا نعلم بأسا في السفر من اجل الاذى لقريب او صديق لما في ذلك من الجبر والمواساة وتخفيف الام المصيبه ምንም ችግር የለም ጉዞ ሰዎች ቢጓዙ ጓደኛ ሞቶ ቤተሰብ ሞቶ ሀዘን ለማነው ታዚያ ለመድረስ ለማጽናናት ትግስት እንዳደረገ ለማድረግ ሰፈር መጓዝ ምንም ችግር የለም ይላል ምንም ችግር የለም نعم اي نعم ምንም ችግር የለውም ማለት ነው ያ ሴት ያለ መህረም ምትጓዝ ከሆነ حرام ነው ከሸሪዓ ጋር የሚጋጭ ነገር ካለ حرام ያደርገዋል ያኛው አሊያ ታዚያ ለመድረስ መጓዝ ምንም ችግር የለውም ይላል ነገር ግን ሰዎች يتكلف أهل الميت بإقامة الولائم للمعزين تازيا لدرسوا لميمة السوج ولائم وليمة دقس على يمواش وغنوش سوستنياو كاللي سمنتنياو أرباكن بامت امد الرقون هلو باتك علي تازيا لميمة أو سو لما استناقد يمد دقس ابن باز رحمه الله تعالى من قالوا هذا لا أصل له من ماينت مسألة نقر يلوم بل هو بدعة ومنكر ومن أمر الجاهلية نعم بل هو بدعة منكر بدعة ومنكر بدناتشن يتوجز بدعة سبحان الله منكر كفافي نقر نو ومن أمر الجاهلية بجاهلية جزي يميادر قصوج كنزا بجالية جزية نعم سوج عند هذا النجار يادرجا كذا يتوسدنه من أمر الجاهلية كجاهلية وجه يتوسد نجارنو ديناتنا يقوم ماله فلا يجوز للمعزين أن يقيموا الولائم للميت لا في اليوم الأول ولا في الثالث ولا في الرابع ولا في 40 وغير ذلك هذه كلها بدعة وعادة جاهلية لا وجه لها إلى الله رحمه الله تعالى ما نمسو كم وتبوهلا مجمع ما زجاجت دقس مدقس يمي مدو سوتش لما بلاد يمي درج درجت بموتبت كنم يهون يما جمراو كان سوستنياو كان آراتنياو 4 كان يفلك كونات هذه كلها بدعة وعادة جاهلية هنا لمدنو جاهلية هنا باهر نوما لا وجه لها جاهلية هنا باهل نو شريعة ميوغزو كشريعة قام يقاتي هنا بل عليهم أن يحمدوا الله ويصبروا ويشكروه سبحانه وتعالى على ما قدر هذا يدرس باتشو سوج متاقسنا لباتشو اللهم ما مسكنا لباتشو الله سبحانه وتعالى ما مسكنا لباتشو نعم الله بوسنه وساني لي ويسألوه سبحانه أن يصبرهم وأن يعينهم على تحمل المصيبة مكراون عندك قاموت الله عز وجل صناتون عند لقساتشو الله متعيقنا لباتشو ولكن لا يصنعون للناس طعاما لسولجوج لسوج مجم مسرات أبدا هاي تشال ميلاد
لمن جرير بن عبد الله البجلي وهو صحابي جليل رضي الله عنه كنا نعد الاجتماع إلى أهل الميت وصنيعة الطعام بعد دفنه من النياحة رواه الإمام أحمد بإسناد حسن إلى الشيخ ابن باز رحمه الله تعالى لمن جرير بن عبد الله البجلي يتبع صحابي يزقبوا على كنا نعد الاجتماع صحابة وجباتك علي أنيا نبر مسباسبن يمن ملكتنا يمن نجمت إلى أهل الميت كمواج بيت سبوج قام مسباسبن وصنيعة الطعام مجم مزجاجة بعد دفنه مواج كتكبر بهالا من النياحة كنياحة نبلنا من نبرا إلى تملكت كموت بهالا من كتكبر بهالا بعد دفنه كتكبر بهالا كمواج بيت سبوج قا هيدو مسباسب مجم مزجاجة من النياحة سبحان الله كان الصحابة يعدون النياحة من المحرمات نياحة مشوم يبالو مالتنا سو سيموت የሚያስለቅሱ ሴቶች አሉ ትልቅ ወንጀል ከባድ ወንጀል እንደሆነ መልእክተኛው ተናግረዋል መሰባሰቡና ምግብ ማዘጋጀቱ بعد الدفن ከዚህን መድበው ነበር ያሉ ሱሐባዎች رضي الله عنهم جميعا سبحان الله السنة عند الموت أن يصنع طعام لأهل الميت يبعث به إليهم إعانة لهم وجبرا لقلوبهم سنة هذا اللي درسباتشو سوّج نعم ምግብ ማዘጋጀት አንድ ሰው ቤተሰብ የሆነ ጎረቤት የሆነ ሰው نعم አራት ሰዎች ከሆኑ ለአራት ሰው ምሳ አራት የሚበቃ ማድረስ ይሄ ነው الشيخ ابن عثيمين رحمه الله ወደፊት በደንብ ያብራሩታል እናያለን ለዚህም ምንድነው ኢማም መሐመድና አቡ ዳውድ ትርሚዚ ኢብኑ ማጀህ የዘገቡት አለ عبد الله بن جعفر ابن أبي طالب رضي الله عنهما قال لما جاء نعي جعفر إن تجدل مجدلوا سيدر ساتشو يا الله ملكني عليه الصلاة والسلام من بروال اصنعوا لآل جعفر طعاما فإنه قد أتاهم أمر شغلهم مجب ما زجاجت إن دايتشلو يميادر جنجر تكسروا باتشوالنا لجعفر بيتسووش مجب ما زجاجوا لاتشو راتاتشون أبلاتشو ساتشون أبلاتشو تلك الله مالتنا أزجاجت تلك الله هذا ما سبا يفكر الله مالتنا هذا هو السنة يشرع لأقاربهم لمواج وجنوج هذا اللي درسباتشو بيتسب له هنا للناس بيتسب له نسو ويم لجورة بيتسو مالتنا مشروعنا أن يبعث لهم طعاما مجم ملاكاتشو لأنهم مشغولون بالمصيبة بمصيبة مالتنا توتروا لنا ملاكاتشو إيه سنانو أما صنع الطعام من أهل الميت للناس نجرجن يمواج وجنوج مجم ما زجاجاتشو سواء كان ذلك من مال الورثة كورثاوج جنزب تنسوا له لشلال أو من ثلث الميت ويمواجو كنبرته عند سوسنجو سلامي فكدلت كذا تنسوا له لشلال السو لخير نجر موال سلامي شل مالتنا أو من شخص آخر ويما نيجون سويا وتويون جنزبون مالت فهذا لا يجوز أي فكر إيه ولا ما فتوانه لأنه خلاف السنة ومن عمل الجاهلية دقت مدقس بفسط ما يتشال مالت يمواج نبرتهم يون عن سوسنجا سلام نفكدلت ዋሪሶች ከራሳቸው ያነሱት ይሁን ከውጭ ሌላ ሰው የሰጣቸው ንብረት ይሁን لا يجوز አንድ መረጃ ታገኙን በነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ጊዜ ተደርጓል የሚል ማለት ነው نعم الشيخ ابن باز رحمه الله تعالى ولا يمن بتملكته فلا شك أنها من أمر الجاهلية كجاهلية يتوسد مون من ما يتراترم لم يثبت عن رسول الله صلى الله عليه وسلم ولا أن أحد من أصحابه رضي الله عنهم ولا عن السلف الصالح إقامة حفل للميت مطلقا لا عند وفاته ولا بعد أسبوع ولا بعد 40 يوما ولا بعد سنة من وفاته بل ذلك بدعة يجب تركها وإنكارها والتوبة إلى الله منها لما فيها من الابتداع في الدين ومشابهة أهل الجاهلية سبحان الله بتأم يكبر نقرنا يا جماعة أني سو سيموت مجمع زجاجت كنبي عليه الصلاة والسلام ألتقينا كالصحابة عند صحابة يفسموا يلمال كسلفنا الصالح عندهم يفسموا يلمال سبحان الله لا عند وفاته بمتبت كنيهن كسامنت بوالا يهن كارباكن بوالا كامت بوالا
በፍጹም አንድ መረጃ ይገኝለትም بل ذلك بدعة بدعة ነው يجب تركها መተው ግዴታ ነው وإنكارها መቃወም ግዴታ ነው يجب إنكارها መቃወም ግዴታ ነው ማለት ነው والتوبة إلى الله منها ይሄን የሚያደርጉ ሰዎች ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የመመለስ ግዴታ አለባቸው ተውባ ማድረግ አለባቸው ለምን لما فيها من الابتداع في الدين بل الله يؤدي فترة مفترى لبتنا ومشابهة أهل الجاهلية جاهلية كون سوج قرا من مساسل لبتنا إلى مجموع فتاوى ابن باز رحمه الله تعالى الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى المآتم كلها بدعة سواء كانت 3 أيام أو على أسبوع أو على 40 يوما مآتم باتك عليه سبحان الله سو كمتوارا مدقس بيت مالتنا باتك عليه كلها بدعة ነው በዲናችን ላይ አዲስ የተፈጠረ ነገር ነው ይላሉ سواء كانت 3 أيام 3 ቀን ይሁን أو على أسبوع ሳምንትም ይሁን أو على 40 يوما 40 لأنها لم ترد من فعل السلف الصالح كسلفنا الصالح አልተገኘም ولو كان خيرا بل كم ነገር ቢሆን ኑሮ لسبقنا إليه ሰለፎቻችን ይቀድሙን ነበር لأنها إضاعة مال وإتلاف وقت جزء ما باكن جنزبن مودمنا ما طفاتنا بلوال الشيخ ابن عثيمين أزقال من ناقروت نقر الله فما إنه إن كان من مال الميت كمواتو جنزب كهونا يا يمدقس أو دقس أعني من ثلثه عندي سوستنياون يشلال لنا مواتسو كوموت وفيت كنبرتو عندي سوستنياون شريعة يفقد الله تعالى الله بميودو من قر لي نعم أولو لن مالت يشلال لنا مان كذا كونه جناية عليه لأنه صرف له في غير الطاعة آياته سبحان الله بذلك أنا مدقس طاعة دلم بدعانو ضلالو تمتنو يمواتشن حق نبرتن مالتنو بسو نبرتناي بميتك مو نقر لا يسوتش يوالوتنونا جنانو بمواتش لا يدنبر مالفنو بمواتش نبرتلال كمن أموال الورثة كهنا كوارثوች ንብረት ከሆነ የሚደገሰው ድግስ ህፃኖች ከሆኑ ወይም ሱፋሃ ሞኞች ከሆኑ لا يحسنون التصرف ነገሮችን ማስተናበር የማይችሉ ከሆነ አሁንም ጂና ነው በንብረታቸው ላይ ድንበር ማለፍ ነው لأن الإنسان مؤتمن في أموالهم فلا يصرفها إلا فيما ينفعهم የህፃን ልጆች ገንዘብና እንዲሁም ሞኝ የሆኑ ሰዎች ከሆነ የሚወርሱት የነሱን ንብረት በሚጠቅማቸው ነገር ላይ ማዋል የሁሉም ሰው አደራ ተጥሮበታልና በማይጠቅማቸው ነገር ላይ ማዋል ነው ተጠያቂነት ያደርጋል يوم القيامة وإن كانوا لعقلاء بالغين راشدين طيب عقلاء كنኛ አምሮ ያላቸው አቅማዳም የደረሱ ከሆኑ ሰዎች ንብረት ከሆነ ያ ገንዘብ የተሰባሰበው فهو ايضا سفه ይሄም ቂልነት ነው ሞኝነት ነው ለምን لأن بذل الأموال ገንዘብን መለገስ فيما لا يقرب إلى الله ወደ አላህ ወደማያቀራርብ ነገር ገንዘብን መለገስ أو لا ينتفع به المرء في دنياه سبحان الله عندي سو الدنيا ላይ ለማይጠቅመው ነገር ገንዘብን ማውጣት ምናሉ من الأمور التي تعتبر سفها إيه سفهነት ነው ሞኝነት ነው سبحان الله إيه በዛን ቀን የሚደገስ ድግስ የምታወጣው ወጭ አላህ ጋር የሚያቀራርብ አይደለም ትጠየቅበታለህ በዛን ቀን የምታወጣው ገንዘብ ማለት ነው يعتبر بذل المال فيها إضاعة له نعم كنزبن يلا أقباب ما طفاتنا وقرناها النبي صلى الله عليه وسلم أن إضاعة المال بلكن عليه الصلاة والسلام كنزبن يلا أقباب كما وطعت كالكلوا لنا مالتنا الشيخ ابن عثيمين كذلك سبحان الله سو كمتوالا اجتماع عند أهل الميت كله من البدع سبحان الله بدع نبلو تناقروال سلزك كنزبن مالتنا كنزبن ማውጣት ለዚቀን ማለት ነው ማሰባሰብ በዲናችን የተወገዘ ነገር ነው ማለት ነው ينبغي ላሉ ሼኹ للمصاب الا يجلس ሐዘን የደረሰበት ሰው መቀመጥ የለበትም في انتظار من يأتون للعزاء ታዚያ ሊደርሱት የሚመጡ ሰዎችን የሚጠብቅ ሲሆን ቤቱ በሩን ከፍቶ ቁጭ ማለት አይፈቅድለትም لأن ذلك ليس من هدي الصحابة رضي الله عنهم الصحابة هذه ممريا النبرم صحابوች ያደርጉት ነበር بل ينصرفوا الى عمله ሟቹን ከቀበረ በኋላ ወደ ስራ ነው መሄድ አለበት አሉ سبحان الله او الى دراسته ተማሪ ከሆነ አስተማሪ ከሆነ ወደ ትምህርት ቤቱ ወደዛው ወደ ስራው او الى تجارته ነጋዴ ከሆነ ወደ ንግዱ او الى صناعته የተለያየ ድርጅት ሰራተኛ ከሆነ ወደ ስራው او الى اي عمل يكابد في هذه الدنيا ለዚህ ዓለም ላይ ወደሚሰራው ስራ ነው መሄድ አለበት ከቀበረ በኋላ ማለት ነው
حتى ينسى المصيبة مصيبة ونرسازن إهنو مدرك يالبت يلالو شيخو رحمه الله تعالى إهنو لا مواتش وغنوش نعم مسا إرات عزقايته ملاك سنانو لك اللاجو هازن كدرسباچو ماشي ያን ሀዘኑ ቤት ሰራተኛ ከለሌላ ዑለማዎች መቅሱዱ ምን ነው ራብ እንዳይሞቱ ሀዘኑ ስለጎዳቸው ኩሽና መግባት መጥበኽ መግባት አይችሉም ነው ሰርተህ ወስደስጣቸው ነው ሰርታቸው ተመለስ ነው ለሰው ላክ ነው ቤት ሰራተኛ ካለ ሰራተኛ ይሰራል نعم ይሄ መሰባሰብ የሚባል ነገር ሱብሃንአላህ كذلك ምግብ ማዘጋጀት የሚባል ነገር ቢድዓ ضلال ጥመትነው نعم الله سبحانه وتعالى كندهله شر ነገር الله يطبقن ይሄንንም ከሚያተራምሱ ሰዎች ተንኮል الله يطبقن اقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم وتوبوا اليه انه هو التواب الرحيم الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا إلى يوم الدين نعم بعدين بالزمن عباد الله الصراع بين أهل الحق وأهل الباطل قديم وسوف يستمر إلى أن يرث الله الأرض ومن عليها وهذا الزمان التبس فيه الحق بالباطل على كثير من الناس قال لي بالزمن حقنا باطل قب لا يالبت إيه دقمو يحقنا يباطل بالبيتوج صراع ما درقاتشو قب ما درقاتشو قديم نو يكوي نو أدس يمتانا قرأي للم سوف يستمر إلى أن يرث الله الأرض ومن عليها إذ تعلم في السامية مكستبت إلى الدرس يقتلان هذا الزمان أهون لأن بالزمن التبس فيه الحق بالباطل على كثير من الناس بوزو لا يحقنا باطل يتكلبت جزينه هذا الصراع متنوع بحق بالبيتوشنا بباطل بالبيتوش مكاكل يلو قب متنوع له متعدد الأشكال زرف بزنه لكن طالب الحق يكفيه دليل واحد حق فلاقي عند مرة جاك تنقره بدء صاحب الحق يكفيه دليل واحد عند بتشابكونه صاحب الهوى لا يكفيه ألف دليل لسميت تجي هنا لسميت يعقوب الددا لسميت التنبركك يهونا أكالجن عند شي مرة جاب الدردرلت أي كبلم الجاهل يعلم جاهل تستمر عليه كبلال صاحب الهوى لسميت تجي هنا جن ليس لنا عليه سبيل من ما ينت منجد يلم يمتكم بث منجد يلم سميت تجي هنا مالتنا إذا كتازيا تسرنت يلا شو نجروش تسجيل أسماء المعزين ودفع أموال لأهل الميت تازيا لدرسوا يميهدو سوتشن أجندة يزو سماتشون ممزقبنا لمواج وجنوش جنزم مستج عندتنا ويميلو متى اللبت لمن يسول جوج سبحان الله باقي اللي يرقبوا زري مشاركة يما يدرقوا يما يجنون سوج ولا أن برأي مسرته بس له هنا مرض ثلاث هادرقوا يازو إنني دينجاوج كدينجا يدرقوا يما يقباتشوا إذنات يللاتشوا رهراهي يللاتشوا يترقموا الله إذنتين كلباتشوا وتتادرقوا يانا ساباتشوا يالو سوچن ايتچو اياج بربروننا سوچ علماءوچاچن من بلوال بزوريا اجندا يزو نعم بمزغب بر ماس مزغب لمواچ وغنوچ بر مسدد سئلت اللجنة دائما السؤال الآتي عندنا في أقصى غرب أفريقيا إذا مات إنسان لا يدفن إلا بعد جمع نقود أفريقيا وش تياكي أقربوا الله تولى علماء سعور لا يلالو يا فتوى كوميتي وش علماء وش مالتنا أقرأتين عندي سو سيموت سبحان الله بر سايس سباسب أي كبر مال كذا يا بر كسبسب بحالا قماشو لمواج بيسبو الشتال قماشو لتلايو ديوش الشتال حتى صار المرء يحزن إذا سمع بموت إنسان زاري قلي موت سيلوت سوج مازن جمروال لمن
የሚሰጠው የሚያወጣው ብር ስለሌለው ምስኪን ስለሆነ ወይኔ ሞተ ዛሬ ምን ይጀልህር ነው ምን ላስመዘግብ ነው የሚል ሰዎችን እየረበሻቸው አሉ በጣም ኃይለኛ ብር ስለሆነ የሚያወጡ ሰዎች ማለት ነው حتى صار المرء يحزن إذا سمع بموت إنسان سبحان الله سو سيموت حزن يدرسባቸውን ሰዎች እንዲታገሱ ማድረግ ቀብርም ይሁን መስጂድ መንገር ላይ ስራ ቦታ የትም ቦታ አገኘው ሱና ነው መሰባሰብ አይቻልም ብለናል ነገር ግን ብር ሰዎች ስለሚያሰባስቡ እገሌ ሞተ ሲሉት ሰው እየተከዘ ይገኛል ለምን ገንዘብ አለ ገንዘብ ይሰባሰባል ገንዘብ የሌለው ሰው አለ የማይችል ሰው አለና ከዛ አንፃር ሰው እየተከዘ ይገኛልና فأوضحوا لنا حكم الشريعة الإسلامية في هذه الأمور إهن بتملكة شريعة من يسكمتون نقرون نسكي ألواتشو فأجابت اللجنة بقولها لم يثبت عن النبي صلى الله عليه وسلم ولا عن أصحابه ولا سائر السلف الصالح أنهم كانوا يجمعون نقودا للصدقة عن الميت ولا لتوزيعها على جماعة معلومة كنبي عليه الصلاة والسلام التقنيم كصحابة وجه التقنيم كسلفنا الصالح كدقاقوش كقدم دقاق تولدوش التقنيم لمن جنزب يسبسوا نبر يميل من المانة مرجا يلم لم توصل صدق على مصدق ويم لتوسنوا جماعة وجه لما كفافا لمالتنا أو على أهل الميت ويم لمواج وجنوش لمستة مالتنا بفلسم لم يعرف عنهم تخصيص الصدقة عن الميت لا متساو بذكن صدقة يصدق اللت بلو مقدم بفلسم التقنيم كنبي عليه الصلاة والسلام كصحابه تشاتشنم كسلفه تشاتشنم مالو أو الدعاء له ويم دعاء لمادرك يجزي قدم مادرك باليوم الثالث وسنة وقال لا يهون سبعة وقال 4 من موته ولم يكونوا يستمعون لمثل ذلك لأن لهم آي السباسة من البراء بل كانوا سلفوا تشاتش النبروا يستغفرون له بعد دفنه ككبروا بها لا استغفار هذا قالوا اللهم اغفر لعبدك إيالو اللهم ثبته إيالو ويسألون الله أن يثبته عند المسألة ملكاوش قبتوش تيقول الله هو صنات ستو تقريبا هنا ملك اللي ملس صناتون ستو إيالو اكبر لاي استغفار يادرقوا لتالنجي نعم كالزوج ليلا نقر يجيزي قدبو دعاء يادرقالو يجيزي قدبو يصدقالو يمن نقر بفلسون يلم لمن يقولوا صحابة وجتوال مع كثرة القتلى من الشهداء والموتى موتا عاديا سبحان الله بركاتا شهداء موتان بكافروج سيف بركاتا صحابة قالوا نورمالي هنا يموت الصحابة بركات الصحابة الله نقرن صحابة وجيين كله على ما درجات شو هذا دليل على أنه غير مشروع يما يفكر مهنوم إيه يا ملكتنا الآن إذا من نشوف ما عليه أهل بلادكم من جميع المال من الناس بعد موت إنسان وتوزيعه واجتماعهم في الأيام 4 لما ذكرته من البدع التي يجب على المسلم تركها والإقلاع عنها سلزة أقرأت شولاي عندي سوسي موت جنزب الناس سباسبالن كزام لبيت سبي ستال سوسكن وإمارات كلاي تسباسبن صدقا يصدقان بلا يتيكن أقرأت شولاي مفسم والوت من البدع التي يجب على المسلم تركها سميون سو لتوو قد تيميون بيت بدعا والوت والإقلاع عنها راسهن كذا نجر منشكه موطات اللبهلو وعلى من كان عالما بالحكم يزن فردنا وكسو قدته يهون بتال وعلم ذلك منهم أن يبين لهم الحق لسوج حقا مبررات قدته ينور بتال وينكر عليهم هذه البدعة هي البدعة مكاوم اللبت إلى اللو مالتنا صحابو تشاتشن يادرقوا ينبروت ميت لاي صلاة الجنازة يسجدالو جنازاون يشنيالو يكبرالو دعاء يدرقالو سيكبرو بيلام جزيه سيزيرو دعاء يدرقلاچو الله مواچوچ سبحان الله ይሄ ነው ለሟች ቤተሰቦች ቅድም እንዳየነው نعم ራት ምሳ ማዘጋጀት አዘጋጅቶ ለነሱ ብቻ መስጠት ማለት ነው ሰተት መለሳለ ማለት ነው ይሄ ነው اذا አሉ فلا يصح للمسلمين ሙስሊም የሆነ ሰው አይፈቀድም أيزيد في شؤون الأموات ሙታኖችን በተመለከተና ولا سائر شؤون الدين دين ላይ ድንጋት ስርነት ባላቸው ጉዳዮች ላይ ሙስሊም ለሆነ ሰው ሊጨምር አይፈቀድም على ما كانوا عليه صحابዎች ከነበሩበት ላይ ማለት በምንም መልኩ በቃ صحابዎች ባደረጉበት መልክ ብቻ ነው መጓዝ ያለበት ይላሉ መጨረሻ ላይ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى የተናገሩትና ይተናቆማለን الشيخ ابن عثيمين ይሄን ገንዘብ መቀበል حلال ነው ወይንስ حرام ነው ተብለው تتيقال عندنا عادة لمدة لنا لا تسوج عندما يتوفى أحد عند سوسيموت فإن أهله من بعده يلالو كموت وهلا
قبل إقامة العزاء يحضرون سجلا لتسجيل أسماء المعزين الذين سيفيدون العزاء تازيا ليدرسوا يميمتوا يهونوا سوتشين عندي سو كمتوالا أجندا يزجاجلوا سوتشي تازيا يمتوا سوتش سم زرزر የሚያስቀምጡበት የሆነ አሏቸው ከዛም ገንዘብ ይሰጣሉ يدفعون مالا لأهل الميت ለሟች ገንዘብ ይሰጣሉ ታዚያ የሚደርሱ ሰዎች ሙዋሳተን في فقيدهم ያ ለሞተው በሞተው ሰው ምክንያት ሐዘን ስለደረሰባቸው እንደ ማጽናኛ ይሁን ዘንድ ገንዘብ ይሰጣሉ فهل هذا المال حلال ام حرام ነው ይሄ ገንዘብ حلال ነው ወይስ حرام ነው የሚል ጥያቄ ነው ለሼኹ የተቀረበላቸው ሼኹ ምን አሉ رحمه الله تعالى الشيخ محمد بن صالح العثيمين هذه العمليه بدعه ይሄ ድርጊት ቢድዓ ነው አጀንዳ አዘጋጅተህ ታዚያ ሊደርሱ የሚመጡ ሰዎችን እየመዘገብክ ብር የምትቀበል ሰው ቢድዓ ላይ ወድቀሃል ማለት ነው እያተራመስክ ያለው ቢድዓ ነው هذه العمليه بدعه لم تكن معروفه عند السلف سلفوቻችን አያውቁትም ነበር وانما المعروف الذي جاءت به السنه ይላሉ انه لما جاء نبأ وفاه جعفر بن ابي طالب رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم اصنعوا لآل جعفر طعاما فقد اتاهم ما يشغلهم ያለው ይሄ ነው ለሟች ወገኖች ራት ምሳ ማዘጋጀት ብሏል ይሄ አለ ታቀርበላቸው አለ እንዲበሉ ኩሽና መግባት አይችሉም ሐዘን ስለጎዳቸው ይሄ ነው አማ ብር ይሰተ ማስመዝገብ እነሱ አጀንዳ ይዘው እነሱ ሊጽፉ ይችላሉ ሌላም አካል ሊሆን ይችላል ቢድዓ ከሰለፎቻችን መረጃ የማይገኝለት ማለት ነው اذا علمنا ان المصابين بهذا الميت በሟቹ ምክንያት ሐዘን የደረሰባቸው ሰዎች قد انشغلوا عن اصلاح غذائهم نعم او اشائهم ምሳቸውን ማዘጋጀት የማይችሉ ከሆነ ራታቸውን ማዘጋጀት የማይችሉ መሆናቸውን ካወቅ ሐዘኑ ስለጎዳቸው فإنه لا بأس بل من السنة أن نبعث إليهم طعاما ምግብ መላካችን ለነሱ አንበዓثን አሉት መላካችን ሱና ነው ችግር የለውም أما أن يسجل المعزون ታዚያ የሚደርሱ ሰዎች አጀንዳ ላይ ስማቸው መጻፉ وأير المعزون أن عليهم ضريبة يدفعونها እነዛ ደግሞ አሁን የሚሰጣቸው ሰዎች እዳ ነው ማለት ነው በሌላ ቀን ሌላ ሰው ሲሞት ወስደው ያስረክባሉ እነሱ አለይ ይወቀሳሉ ضريبة يدفعونها فهذا من البدع كفلك ينقشش ያስለቅስህ حق ነው ይሄ والله ዑለማዎች ያስቀመጡትን እንናገራለን የራስ ጉዳይ حق መናገር ግዴታ ነው ሙንከር ነገር ያየህ ዝማት የለብህም علماء علماء السنة يتناقرون تناقرالا وأما أن يسجل المعزون وأن يرى المعزون أن عليهم ضريبة يدفعونها فهذا من البدع طيب جنزهم بتملكته وإذا كان كذلك بزر أن يستو جنزب بدعك هنا فإن المال المأخوذ على بدعة ببدعة نقر لا ياسو جنزب لا يحل ولا يجوز حرام أي فكر ባለማወቅ ሰተከውን እንኳን አይ ጠርቼ እኔ ሰው ሲሞት ተቀበየ ከዛ በኋላ ተውባ አደርጋለሁ የሰጠውት ነው ማለት አይፈቀድልም ድርጊቱ ቢድዓ ነው በቢድዓ ላይ የሚገኝ የሆነ ንብረት ማንኛው አይፈቀድም መጠቀም ይላሉ ሸይኹ ረሂመሁላሁ ተዓላ نعم على الزمن حقيقة هذا الزمان هو الذي التبس فيه الحق بالباطل على كثير من الناس بسبب الجهل ባለማወቅ ምክንያት ሰዎች ሐቅና ባጢል ተቀላቅሎባቸው ነው ያለነው ነገር ግን ሐቅ ፈላጊ አንድ መረጃ ይበቃዋል صاحب الهوى የስሜት ባለቤት ግን መረጃ ቢደረደርለት ሊመለስ አይችልም الجاهل يعلم وصاحب الهوى ليس لنا عليه سبيل نسأل الله العفو والعافية والسلامة في الدنيا والآخرة العلامة ابن القيم رحمه الله تعالى فإن اتباع الهوى سمية مكة يعمي عين القلب لب لا يالا عين اندي تهور ያደርገዋል الله سبحانه الله ለስሜት ተገዥ ከሆንክ ልብህ ውስጥ ያለው አይንህ ይታወራል فلا يميز بين السنة والبدع سنة بدعان مليت اندايشل ያደርገዋል الله سبحانه الله በስሜት سبحان الله ስሜት ተገዥ የሆነ ለስሜት የሚንበረከክ የሆነ ሰው ሐቅና
باطل مليت አይችልም ሱናና باطل مليت አይችልም አው ينقصه بل እንደውም ነገሩን በተቃራኒ ያደርገዋል አሉ ምን فير البدعه بدعውን ያዋል ምን አድርጎ ሱና አድርጎ ያዋል ሱብሃንአላህ የሚያተራምሰውን ቢድዓ ጥመቱን ሱና ያደርገዋል አሉ ሱብሃንአላህ ወሱነተ ሱናውን ደግሞ ቢድዓ አድርጎ እንዳምን ያደርገዋል فهذه آفة العلماء إذا آثروا الدنيا واتبعوا الرياسات والشهوات إلى الفوائد كسين كتاباتهم ይሄ ደግሞ የዑለማዎች በላእና ዑለማዎች የሚያመጡት መከራ ነው አሉ ዱንያን ካስቀደሙ ሱብሃንአላህ ስልጣንን ከተከተሉ ወተበዑ الرياسات ስልጣንን ከተከተሉ ዱንያን ካስቀደሙ نعم ዑለማዎች ላይ ያለ በሽታ ሱናን بدعون سنة ما أدرك سبحان الله يلالو اللهم اجعلنا هداة مهتدين لا ضالين ولا مضلين وبالمعروف آمرين وعن المنكر ناهين يا رب العالمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين